مدد ڪيو، اچو مدد ڪيو، اٿو مدد ڪيو، اچو مدد ڪيو. ديس جا ڀائرو ويهڻ جو نه وقت آ. اڄ پنهنجي وطن مان. قدرتي آفت برسات سبب گهرن کان بي گهر ٿيل ڪرمپور ۽ ڀرپاسي جي برسات متاثرين ۾ سردار مير محبوب علي خان بجاڻي جي هدايتن تي سردار دادا مير زراب علي خان بجاڻي طرفان بجاڻي هائوس ڪرمپور ۾ خيما، ڊنر سيٽ، چٽايون ۽ ٻيو سامان تقسيم ڪيو ويو. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو the ڊين ويب نيوز ڪرمپور. ان مٿان امتحان سخت آ. جن جا گهر ٻڏي ويا، دربدر جيڪي ٿيا، روئي سي سڏن پيا. راهون سي تڪن پيا، اٿو مدد ڪيو، اچو مدد ڪيو، اٿو مدد ڪيو، اچو مدد ڪيو. ها هتي سيلاب ۾ ڪجهه به ڪونه آ بچو. بک تي آهن ٻارڙا ويران ٿي ويو ويڙهو. ها هتي سيلاب ۾ ڪجهه به ڪونه آ بچو. بک تي آهن ٻارڙا ويران ٿي ويو.